السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سرائیکی بھراؤ؟ سرائیکی بھراؤ، تہاݙی طرفوں شاکر شجاع آبادی دے ہک شعر دی خاص طور تے بار بار فرمائش آندی پئی ہے۔ حالانکہ میں ایں طرح دے شعر زیادہ پڑھدا کائنمی، لیکن تہاݙی خدمت وچ تہاݙی فرمائش تے اے شعر، بلکہ غزل آکھو، اے غزل آکھو یا ݙوہڑا آکھو، اے تہاݙے واسطے حاضر ہے۔ معرفت دیاں ڳالھیں ہن، توجہ نال سݨسو تے پوری ویڈیو ݙیکھسو چا۔ چینل کوں سبسکرائب کرݨ ہی نہ بھلسو، ویڈیو کوں لائک کرݨ تے شیئر کرݨ تے کمنٹ وچ کوئی نہ کوئی چیز لکھ ݙیوݨ ہی نہ بھلسو۔ سݨو، شاکر شجاع آبادی آہدے، جے تنگ ہئیں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ جے تنگ ہئیں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب کنوں منگی ضائع نئیں ویندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ میکوں مار نہ شاکر قسطاں وچ، میکوں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ امید ہے تہاکوں اے شعر شاکر شجاع آبادی دا پسند آیا ہوسی۔ ویڈیو کوں لائک کرݨ تے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ ملسوں اڳلی ویڈیو وچ۔ والسلام علیکم۔